ڪڻ ڪيڏانهن ويو هليو؟ سائين اهو ڪم ڪري ئي نه ٿو الائي ڪيڏانهن ويو هليو. باغ هن سر ڪري ڇرا ڳولڻ. او ڇرا ڳولڻ. ڪٿي آهي؟ سائين حڪم، سائين حڪم. اوي گهوڙو وٺي آيا ني صفائي ڪر کرکلو هڻيس. سائين گهوڙو وٺي آيا آهيو يا؟ ها. ها سائين کرکلو هڻانس ٿو. ها سائين حاضر حاضر حاضر. نظري ڪوندو هجي ڪٿي؟ سائين حڪم ڪريو بس توهان سائين سمهو ۽ آرام ڪريو. سڄي رات نه سمهجان. نه نه آئون سڄي رات ڪونه سمهندس سائين، هن کي کرکلو هڻندس، توهان ڀلي پي ڪٽ کائي وڃي سمهو. وڃو توهان ننڊ ڪيو آرام ڪيو. نوڪر اسان غريبن کي بس رڳو چپيندا وتن، گلڻ هي ڪري گلڻ هي ڪري، آرام نه ڪريون، اسين سمهون نه، اسين ننڊ نه ڪريون، ڌوڙ وڃي پائي ريس ڪريون پنهنجي لاء. اسان به ريس ڪيون، اسان گهٽ آهيون، اسان به ريس ڪيون. Oh, no, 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 no. Oh, no, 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 no. Oh, no, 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 no. اڙي ريس دا گهوڙا ڪڏي گيا؟ گهوڙا چور کا گيا، هون مر گئي۔ يار ريس دا گهوڙا چوري ٿي گيا، هن ريس خراب ماڻهو ہے، میں غريب ماڻهو، ميڪو مروا چوري ٿي۔ هن ڪجهه سوچ، ڪجهه دماغ ڪڻو ڪم گن، ريس کو منهن ڏيڻ ہے۔ ها ٻلا هٿ ڪريندا يا ٻلا اونکو کرکلا مري سان ريس کو مطمئن ڪر ڇوڙي سان۔ ڇڙيا مان ريس کو مطمئن ڪري تو کرکلا مري تو۔ ريس دا گهوڙا واجا ہے، ريس کو مطمئن ڪرڻ ہے۔ مارو گهوڙو ڪيڏانهن ويو؟ بلڻ تيرا گهوڙا ڇورا نڀاڳا، هي ايڏڙو گهوڙو آهي يا؟ نڀاڳا، هي ايڏڙو گهوڙو آهي يا؟ رس سڄي رات کرکلا مار، باقي اهو ذرا بتائي کس کس، باقي اهو ذرا بتائي مين ڪيا ڪران۔